الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق الآخر صدق الله العظيم نسيزر بحضرات سنگ ایکوینا سورة فاتحة حیبدی الحمد شریف کی متانگ دا ممانگ دا متھنگ مناو نائنا ویڈیو کیا دگی ایکوینا کھنگ بنگم کرے مسیگی متھنگ تارک پدا سورة فلق امدی سورة ناس حیبدی قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس حیری با سورت انی اسیگی متانگ دا ایکوی صندوق پا کھرا کھنگمین اسی نسیزر بحضرات سنگ سورة فلق امدی سورة ناس حیری با سورت انی اسی مسیگی سی قرآن کریم کی اروی با سورت نی سورت انی اسی بو معاوضتین حی نسو کھنگ نئی معاوضتین حی بدی ادگم با سورت انی حیری با سورت انی ادگی ذریعہ دگی اللہ دگی متینگ نیزبا حی بدی معاوضتین حی بگی ارتھ دی ادگم با سورت انی حیری با سورت انی ادگی ذریعہ دگی اللہ دگی متینگ نیزبا حی بنے با سورت انی قل اعوذ برب الفلق امدی قل اعوذ برب الناس حیری با سورت انی اسیگی شان نزول یامنا مرو اوی با ادگم با پوسکنے مسی ایکوی خودنگ و کھنگ با درکار اوی سورت انی اسیبو اللہ تبارک و تعالی نا کریگی دا مکتا تھابی رکھی بنو حی با ادنی شان نزول حی بگی آرتھ دی تو سورت انی اسی اللہ نا تھارک بگی خاص مقصد تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی اللہ تبارک و تعالی نا نبوت پی رب متنگ دا حیبدی نبی اوی رب متنگ دا اللہ کی رسول نا مکہ مکرمہ دا 13 سال حیبدی چہی تراغہم دوی لیرمی مدوگی متنگ دا مدینہ منورہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ہجرت تورگا چلمی اب اللہ کی رسول مدینہ دا چلے دو مدینہ دا متمدو دا یہودی کی اچوبا جماعت امسو لے رمی حیبدی یہودی میامما مدینہ منورہ دا سو لے رمی با تو یہودی سنگ اسی مسیح کسی ایکوئی کی نمسی رب آقا صلی اللہ علیہ وسلم نا نبی اوئی با اسی مکھوئی یامنا پاملم دے با مسیح کی اچوبا مرمم لے رمی مرمدو دی کہ یہودی سنگ اسی حضرت یعقوب علیہ السلام کی اولاد سندگی نے بھائی حضرت یعقوب علیہ السلام کی مچا مسو سندگی نے با یہودی سنگ سے ادوگا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم کی ممانگ دا جتنے بھی نبی لاکھری بسنگ اسے مسیح کسی لوئی نمک کی لوئی نمک حضرت یعقوب علیہ السلام کی اولاد تگی نے با لوئی نمک لاکھری بسی کسی دا ایکوئی نا کھنجن گدب بوسک امنا حضرت ابراہیم علیہ السلام مہا کی مچا انینی امنا حضرت اسماعیل علیہ السلام امنا حضرت اسحاق علیہ السلام ادو حضرت اسحاق علیہ السلام کی مچانے با حضرت یعقوب علیہ السلام سے ادو حضرت یعقوب علیہ السلام کی اتو پا ممین اسرائیل ہائی نسوکا ہوئے با تو ممانگ دا جتنے بھی نبی لاکھ بسنگ اسی حضرت یعقوب علیہ السلام کی مچا مسودگی لاکھ بنی ہائی بدی اسرائیل کی خاندان دا لوئی نمک لائے با ادوگا متمدو دا لائری با امدی یہودی سنگ اسیسو اسرائیل کی خاندان دگی نے با حضرت یعقوب علیہ السلام کی خاندان دگی متھنگ متھنگ لاغلی بنے با ادو اللہ تبارک و تعالی نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اروی بنبی جو پورے عالم پر نمکی نبی ویلی با اسا مسیگی سی تھابگی متانگ یورک پا متمدا بنی اسرائیل کی حیبدی حضرت اسحاق کی مچا مسو لاکھریبا حضرت یعقوب علیہ السلام کی لاکھریبا بنی اسرائیل سے سیگی خاندان سنگ سیدہ تھا دبیدہ اللہ نا دائریک حضرت اسماعیل علیہ السلام کی خاندان دگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے اللہ نا تھرک بنے با تو حضرت اسماعیل علیہ السلام کی خاندان دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے لاکھ پسے مسیح کی سیدہ یہودی سنگ سیگی تھوائی تھموئی دا اچاک پا مفاو بنے با مرم دی اللہ نے جتنے بھی نبی تھرک ہوئی سے ایکھوئی کی خاندان دا بنی اسرائیل دا لوئی نمک لاکھ بنی ادو دوگا اروئی بنبی سے سیگی سینا حضرت اسماعیل علیہ السلام کی خاندان دا تھرک لی ادونا مکھوئی دا مسجد اچاک پا مفاو بنے
اگر جے مکھوئی کی لرک سنگدہ اروئی بن نبی لاکنی ہائی بگی ہر مکھوئی کی لرک خودک مکتا اللہ نا نشاندہی تو خربنے با مکھوئی دا تا خربنے با اروئی بن نبی لاکنی ہائی باسی تورات دا زبور دا انجیل دا جتنے بھی مبانگ دا لرک لاکھری بسنگ اسے مسیح کسی دا اللہ نا کوئی بدا ادھو من نبی اما لاکنی ہائی بن نبی ادھو سم اوئی گنی نشانی لوئی نا پی خربنے با ادھو اوئی رسو مکھوئی نا کھن بنا اللہ نا جتنے بھی نبی لاکھری سنگ سی لوئی نمک بنی اسرائیل دا لاکونی نا اروئی بن نبی سو ایکھوئی کی خاندان دا بنی اسرائیل دا لاکنی نا کھلم بدو ادھو کی دو مکھوئی کی کھلم بدو کی الٹا تورک پا متم دا مکھوئی دا متھوئی دا اچاک پا مفاو بنے اب مکھوئی کی تھموئی دا اچاک پا عمل لئی ربنی نا مکھوئی نا ایکھوئی کی نمسی رب آقا صلی اللہ علیہ وسلم دا مکھل کی اوابا سی پینی گئی کی دا مکتا مکھوئی نا کوشش میں اممتا ہوئی با اللہ کی رسول دا مکھل کی اوابا پی بسی مکھوئی نا حورک لمبے با توبہ تبو ایکھوئی کی نمسی رب آقا صلی اللہ علیہ وسلم نا جب مدینہ دا یوب متم دا اللہ کی رسول نا پام باما کہ یہودی سنگ اسی مسیح سنگ سگا دشمنی تورگا مکھوئی کی ایک نبا تھم بس ہے مسیح اللہ کی رسول نا پام لم دے با ادونا یہودی سنگ اسی کا ایک معاہدہ اما اللہ کی رسول نا تورم میں با معاہدہ تو بھائی بدی یہودی سنگ اسی دھائرے نکھوئی کی نتھکتا جو بھی اوابلا کو خودنگ مک ادو گی ایکھوئی نا متینگ پانگنی ایکھوئی دا اوابلا کو سو نکھوئی نا متینگ پانگ با ایکھوئی گا نکھوئی گا ایک نا دبا پھو نا دبا یعنی بھو بکھت نا دبا نکھوئی گا ایکھوئی گا نمسینا لینا با ایک دوسرے کی متینگ پانگو گا لینا با ہائی با معاہدہ سی اللہ کی رسول نا یہودی سنگ نے ساتھ تورم میں با اب یہودی سنگ نا اللہ کی رسول نا معاہدہ توبہ پامبا ادو کی متونگ اننا مکھوئی نا سو مپان تھونگ دی معاہدہ اسی تورم میں با کہ موئی سو یارے با فرے نحاق نحائی دا دیکھو یارے سو مہینہ تور سن موئی یارم میں با توبہ تبو منونگ دی مکھوئی کی انگک پا موونگ دا اللہ کی رسول کی خلاف تا ساجش میام مکھوئی نا توبہ با کہ اللہ کی رسول سی کرم با موونگ دا کرم مین اوابا پیگے دا محبت سی مکھوئی منونگ دا ادون کھن رگا مکھن کی سازش میں امام تورم میں با اب مکھوئی نا سلسلہ بعد اللہ کی رسول دا اوابا پینی ہے کہ مکھن کی توری بسنگ ادو کی منونگ دا گی مکھوئی کی تھموئی دا دی اچاک بل لئی بنینا مکھوئی سنگ کی منونگ دا گی امنا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم دا جادو تو جن کرے با اب اللہ کی رسول دا مہوئی نا توجلک لی با جادو ادو نا مرم اوئی رگا اللہ کی رسول کی حچانگ سی نونگائی تدر لئی با اللہ کی رسول کی حچانگ نونگائی تبکی کیفیتی کری نوہائی متم دا کری گمبا متم دا اللہ کی رسول نا تھبک اما تورے ادو تھبک سی توخرمتون دا سو اینک تھبک سی تودری یہ نا کھن با ہے بدے اللہ کی رسول دا اکاو بگی اما لئی ربا اللہ کی رسول دا اوابا اما اوئی رے ہے ری با اوابا سی نمت یامنا ہے بدی متم کھرا اللہ کی رسول دا ہے ری با اوابا سی ادوم لئی رم میں با اللہ کی رسول دا تو نوم ما اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا حضرت عائشہ دہائے با اینگون دا اوابا اوئی ری با اینگون دا حجک تکلیف مو اوئی ری با ایگی انابا سی گی مرم دا اللہ تبارک و تعالی نا ایگی منگ دا سی گی مرم کرینو ہائی بدو اللہ کی رسول اللہ انگو دا منگ دا اوہلم میں منگ دا تعم میں ہائی نا اللہ کی رسول اللہ حضرت عائشہ دا ہائی با تو کا مکھاتانا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا حضرت عائشہ دا مہا کی منگ دو لیرگ تحلمی کہ ایگی منگ دا اینا فرشتہ انی ارمی ایری با فرشتہ انی سی ایگی اناکتا لا اگا پھمگا مکھوئی انی آپستا ہے بدی مکھوئی انی کھتا وری شانا با حورم میں با فرشتہ دونا اللہ کی رسول کی ممنگ دنی کو فرشتہ انی لائے ادو دوگا اللہ کی رسول کی مناکتا پھمگا مبانی وری شانا رم میں با وری شانا بکان ہے سی ان صاحب کو کیا ہوا ہے امن فرشتہ آمنا فرشتہ آم دھنگے با سی حضرت سی مہاک وند توری بسی کری نوئی نہنگے با تو فرشتہ امن امک کھمی مہاک سی اواب حالت امد لیدمی ہے نا ادو انی صبح اتوب فرشتہ دون امک ہنگمی مہاک نا واری با اسی کری مرمدگی واری با نو ہے نا ہنگے با تو مدھنگ ام فرشتہ دون ہے مہاک نا واری بسی ممون دا می امنا جادو تو جن کھے ہے نا ہے رمے با اتوب فرشتہ دون امک ہے اچھا ممون دا جادو تو جن کھے با ادو دی ممون دا جادو تو رسی کنانا جادو تو ری موئی نا ہنگے با ادو مدھنگ ام فرشتہ دون امکا پاو کھم پیرم می مہاک اون دا جادو تو ری با می ادو
Labid bin Asim kauba Yahudi amana mahangonda jadu tauribani haina khummeba amaduna hangi acha adudi mahangonda jadu taukrisi karamba potna jadu taukrimo haina hangi adugi duda ama farista aduna amuk hai aikoi gi samhat ningai gi samjit tu adugi zariya dagi mahangonda jadu taubani ab samjit tugi zariya dagi jadu taubani amasung samjit hat pa matamda aikoi samjit ta sam yaurapadu sam kelakpadu adugi samdusu sijinnaraga samjit ta yauriba sam amadi samjit ani du punna adu sijinnaraga mahangonda jadu taukhibani haina khumammeba adu mathang amaduna amuka hangi mangonda jadu taukhribo potu di karai leibano haina amuka hangeba ama farista aduna du mathang amaduna amuka paukhumpi mahangonda jadu taurammiba pot ado bi'ire zarwan kauba guha amada jadugi wahaising adu sola mafamduda elaga punsallaga hairiba samjet amadi samga punna adudu hairi mafamduda dafan tawgre phumjalla thamgre sineba hairisi aba hairiba Hazrat Farishta ani duna laaga Allah ki Rasul sallallahu alaihi wasallam da makhoi ani na wari sanaraga pulapna tahallamme khanghallamme ken hangonda awabu oiriba ase hairiba Yahudi duna jadu tawjadbani karida jadu tawrimo amasung jadu tawribo potu karaida thamkhribono haibana chingba adu loina magiloina Farishta ani duna wari sanaraga Allah ki Rasul da tahallamme adugi matungda mikap thoga aga Allah ki Rasul na Hazrat Aisha radhiyallahu ta'ala anha da haire aingonda awabu oiriba asigi maram ai khange farisana aingonda loina ta'amme na Allah gi rasulna wari lire harhal mamang asili raba tahallabagi matungda Allah gi rasul sallallahu alaihi wasallam masakhut hairiba kuwa gohadugi manakta chatlammi amasung mafamduda Allah gi rasulna chatlaga yengba matamda gohaduda leiribe isingdu hangampan machu karamme amasung hairiba gohaduda Allah gi rasul sallallahu alaihi wasallam na yengbada thibada mafamduda samjetu su leiramme samjetu da yaukhiba samdu adugi du su leiramme ba sigi tanja sigi sidamak ne ba Allah tabarak wa ta'ala na hairiba surat ani asi thabirak libase surat ani habdi qul a'udhu bi rabbil falaq amadi qul a'udhu bi rabbin nas hairiba surat ani asi Allah na thabirak libase sigi tanja sidaneba ab siyofo wada ikoina khangma ngamme Allah tabarak wa ta'ala na qul a'udhu bi rabbil falaq amadi qul a'udhu bi rabbin nas hairiba surat asi karam matamda karam muqadat tharakribano haiba ado अब सिगी मखा तारक पदा हाइरिबा सूरत अनि asi masigi artha amadi surat ani asibu solaga Allah tabarak wa ta'ala da Allah ki rasul da takbir bagi matung inna Allah na surat asibu solaga Allah ki rasul na karam maina mahangonda tawjallikriba jadu adu lauthokibage amadi jadu adu lauthokhraba matungda Allah gi rasul da kari kefiyat oirakhi haibana chingba ado madugi makha tarakpa inshallah mathangi video da ikoi khangminasi amasung surat ani asigi kanaba kari leibage amasung jadu tawjallakpa matamda jadu changda ningai gi damakta karamba mawongde sijinnagani haibana tingba ado mathang ikoi inshallah sandokna ikoi khangminasi video yamna sangba asi अखोइना सुम उबा मतमदा पब्लिक सिंगना ऑडियंस सिंगना ताबा मतमदा यामना सांगना ताबा हैनदबगी मतम ममु ओइरकपगुम तौबदगी मतेक तौरगा थागलकपनी यामना सांगखरगसु मतम सांगना पीरगा ताबा ngमोइद्रा हाइबगी चिंगनबा लैबदगी तोने इंशाल्लाह सिगी मखा तारकपदा अखोइ मथंगी मागी आर्था अमदी जादू करमैना लौथोखी अमसुंग हाइरिबा सूरत अनि एसे अखोइना करम मोंगदे सिजिनगनी हाइबना चिंगबा अदु मथंगी वीडियो दा खंगमिनसी अल्लाह ना अखोइ खुदिंगमक फत्तबागी हर नजर खुदिंगमक तगी कनबीबो ओइसनु चैनल असिदा नौना तारक लिबा हजरत सिंह चैनल असिबु सब्सक्राइब तौजनबीरे हाइरगा बेल आइकन नमगा अखोइ थागरक वीडियो खुदिंगमक एखोइदा फंगनिंगाई गिदमकता मथंग मनाव नाइना ताब यानिंगाई गिदमकता तौसी इंशाल्लाह अल्लाह ना एखोइ खुदिंगमक अमल की पांगल पीना बिबो ओइसनो व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।